بابا جی بولن سلوات عظیم عبادت ہے ہر بندہ جان دے سلوات دے پڑھنا کافی مجمع بابا جی بولن سلوات نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردہ باد دشمن اہل بیت لعنت دشمن پاک بی بی دے دشمن لعنت ضرب بشمار مل کے با جماعت ہو کے باواز بلند صلوات میرے انتہائی واجب الاحترام حاضرین ذکر میرے سنی شیعہ بھائی جتنے حضرات ذکر پاک تشریف فرما ذکر دا صدقہ پنج بارہ چوروں دا صدقہ عظیم دربار اچ عظیم عزاداراں دا ٹر آیا مالک اپنی خصوصی بارگاہ اچ مرزور تے مقبول فرما بانیان دا پر خلوص تمام خرچ خرجات لنگر نیاز بارواں حدی اپنے دربار اچ منظور تے مقبول فرما جتنے حاضرین میرا مالک گناہ معاف فرما مرحومین دے درجات بلند فرما قبراں منور فرما بروز معاشر لے الحمد سایہ نصیب فرما آمین سارے رل کیا کی کرو دعا ذاکر منگے مولوی خطیب مناظر دعا سی سوال نال منگنے کے ساڈا عقیدہ ہے جتھے ذکر ہوندے چوڑاں دی کچہری ہوندی ملائکہ تشریف فرما ہوندے مرشد عباس دا پارا ہوندے نبی تاج لا کے بند دعا جلیس کاظمی منگے دے بے قبول اس مالک کرنی دعا تواڑے واسطے منگا رہے بس ساڈا یقین ہے کہ اے ذکر وسیلہ نہیں جات بی بی اولاد ہے حسین دا واسطہ جس وعدہ کیتا حسین جے تائیں جی سان نہ ٹھنڈا پانی پی سان نہ چھانتے بس سان حیاتیاں لے ماتمی فرزند آتا جڑے بیمار ان اس بیمار قیدی دا واسطہ جس اکبر دے قاتل نال اوکھا سفر صحت کاملہ عاجلہ عطا فرمائے جڑے بے جرم قیدی ان اس قیدی دا واسطہ جیندے 14 سال رکوع وچ گئے جیندے 19 پتران 18 دھیاں مقدر ویک میت مزدوراں چھایا واہ بھائی واہ میرا مالک قیدہ رہا فرما بے روزگار ان تیرے خزانے چ کمی نہیں اپنے وسیع خزانے چ حلال رزق عطا اولادو دیمی جڑی ماں پیو دی فرما بردار ہوئے شبیر دی ماتم دار ہوئے رزق بیو دیمی جس رزق پاک بطول دے پتران دا حصہ جتنے ذاکر پڑھ کے بات پڑھ سن میرے تو کروڑا درجے اچھا پڑھا نہ لے بھائی مزر دا حکم ہی حاضری ضروری ہے ہے اجازت میں تھوڑی نوکری دے لوں بڑی سلوات تو پتہ لگ سی میں پڑھنا کتنا تو سننا کتنا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات وعلى الطيبين الطاهرين المعصومين ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما ابو جهل سے مت پوچھو
امام زمانہ دے خدمت لگن مولا دی نظر اچ ایک وی ما حسین دی تنو ستر کھے علامہ اقبال دا بہت بڑا شعر خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے بھی سنتا خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا اج تک کسے جواب نہیں دیتا ماتمی شبیر دا علامہ اقبال دے مخاطبوں کو یاد ابو جہلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے ماتمی ادب ہے اہلی والے بتائیں گے نبی کیا ہے خدا ہاتھ امام زمانہ دے قدمت لگے ان ہاتھوں سلام ہے بھائی میں پہلے عرض کیتا مظہر بھائی دا حکم ہے حاضری ضروری ہے جی لکھ دفعہ خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے ایک گل ذہن جو سی آخری ستر درود فس 14 جماعتی لسانی رکن پر بھائی کو حاضری اسی بشرط زندگی ابو جہلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے ماتمی ادب ہے اہلی والے بتائیں گے نبی کیا ہے خدا کیا ہے کراچی والوں میں بھولیا نہیں پھر پہ پڑھتا خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے میں گھر تے دکھ لگ سی جڑا بندہ سال اندر بیٹھے ستر ایڈی وڈی پڑھاؤں ماتمی مصلی تے دعا کر خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے ملنگ ماتمی پیادہ اہلی والے بتائیں گے نبی کیا ہے خدا کیا ہے سر کمی جو ایک میرے پاس ہے ماتمی آدھا کیا پہ علی یار اس کے بچوں کی محبت ساتھ لے جانا خدا پھر تم سے پوچھے گا بتا تیری رضا ہاتھ امام زمانہ دے بہت شکریہ دے تجھے علی راؤل کلندر بڑی مہربانی جی ماں حسین جی مولا تمہیں سلامت رکھ چلو چار سترہ کراچی علیہ سونا سونے اور پڑھ دیں علی نبی کا اساسہ علی نبی کا اساسہ کہاں سے لاؤ گے جو دے خدا کو دلاسا سلام ہے بھائی کراچی والے کہاں سے لاؤ گے کیا بات ہے بھائی سر چاوی تے ویکھی میرے پاس ہے بھائی جو دے خدا کو دلاسا کہاں سے لاؤ گے میں چاہ مان لوں محمد کی حسین جیسا نوازا کہاں سے لاؤ سبحان اللہ مولا زندگی دراز فرماوے مولا زندگی دراز فرماوے مالک سلامت رکھے میری نظم جی اس سال دی بہت خوبصورت نظم میں سارے زندگی اپنا کلام ہی پڑھے تو ان پتہ ہے میں پورے ملک کے مظہر بھائی نظم پڑھی ماتمی پڑھی ہیں دعاوں کی تھیاں
ہے اجازت جی نظر سنو اپنا عقیدہ بیان کیتے کیونکہ عقیدے میں سیاست کا چلن اچھا نہیں لگتا علی کے غیر سے مجھ کو ملن اچھا نہیں لگتا ماتمیاد قسم حق کی لحد بھی مارتی ہے اس کو ہٹا ہٹ کروں دی وجہ اسے حیدر کے دشمن کا بدن اچھا نہیں لگتا سبحان اللہ سبحان اللہ بادشاہ تنوں کسی دا محتاج نہ کرے سلوات مل کی باجماعت ہو کے باوعدہ بلند ہو خلد کی راہ میں ہے در کی عطا کافی ہے خلد کی راہ میں ہے در کی عطا کافی ہے خلد کی راہ میں ہے در کی عطا کافی ہے خلد کی راہ میں ہے در کی عطا کافی ہے خلد کی راہ میں ہے در کی عطا کافی ہے سجن بھائی خلد کی راہ عطا کافی ہے میری بچی کے لیے خاک شفا کافی شاباش اے ہاتھ امام زمانہ لگا نماز اے نئی پوری طاقت دلا رہا ہے در بہت شکریہ بڑا راضی ہیں نظر بھائی گل وڈی عزادار وڈے ذکر وڈے ہندا دعائی وڈی ہونی چاہی تھی عطا کافی ہے شفا کافی ہے ماتمی تے ملہ دے تقرار ملہ دے ماتم کر کے جنت جانا ہے ماتمیہ دے اسلام کی بہار ہے ماتم حسین کا زینب کی ذوالفقار ہے ماتم حسین کا اس کا یزید سے کوئی رشتہ ضرور ہے جس کو ابھی ناگوار ہے ماتم حسین کیا بات ہے بھئی ماتم کر کے جنت جانے ماتمیاں دے میں نماز بھی پڑھنا مولا دے ساڑی نماز شب قضا نہیں اسی حجاں کیتیاں اسی روزے رکھے زکاتاں دیتیاں حقوق اللہ حقوق العباد ادا کیتے ٹور ٹور کے تبلیغ کیتی راہ خدا بہت کچھ لٹایا سانے یقین نہیں تو ماتم کر کے اندھے میں جنت ویسا ماتمی جڑا جواب دیتے ہیں کراچی میں تھوڑی نظر پہ کردا عطا کافی ہے شفا کافی ہے ماتمی دا جواب چنی ایتھو دل کرے تو میرے نال بولی نہیں تو میں راضی بڑا بولے ہیں تم ماتمی پیا دے مولوی تو ہو پریشان شفا کے لیے مولوی تو ہو پریشان شفا کے لیے مولوی تو شفاعت کے لیے ماتمی کے لیے زہرا کی دعا کافی یہ حد کسے کمینے دے محتاج نہ ہوئے یہ حد امام زمانہ دے قدمت لگے راضی ہیں بھائی جی بسم اللہ جی بڑی مہربانی
بہت شکریہ بڑا راضی ہیں جی عطا کافی ہے شفا کافی ہے دعا کافی ہے اس تو بڑی گل کر ماتمی دے منہ ول ویکھ کے بد دعا کر رہے ہیں کیڑا بندہ ہے جڑا کاظمی نو اس 70 دی دعا دے سی جدو اکھ بد دعا کر رہے ہیں ماتمیاں دے بد دعا اور تجھے کیا ہو فدا کے منکر بد دعا کیا بات ہے بھائی عطا کافی ہے شفا کافی ہے دعا کافی ہے بد دعا اور تجھے کیا فدا کے منکر بد دعا اور تجھے کیا فدا کے منکر تجھ سے ناراض ہے زہرا یہ سزا کا سبحان اللہ سونا سنی بھائی بڑا راضی ہیں خدا گواہ تھکان ہی دور ہوگی جڑے ہلکے دے ماتمی ہاتھ کھڑا کرے بھائی میرا دل بن گیا ماتمی دے عزت خیر سارے ماتمی میں پہلے آپ ماتمی ہیں وقت مولا دا ذکر ہوں ماتمی دی جتی دا نوکر جلیس کاظمی بہت صدف حسین شاہ صاحب دا مظلوم کربلا دی عزاداری بہت بڑا کردار ہے کسی کو شک تے نہیں جتھے میں نے ذکر پاک تے سوچ نہ سکدے اتھے انہیں بارگاہ بنوائے شبیہ ضرور دینا کڑے علم کشائی کروائی ماتم داری کروائی باہر دا حلقہ ایک گلی دے وچ ماتم کر رہے ہیں اس گلی دے ایک دشمن اہل بیت دے گھر تے او قریب المرگ سارے شیر بھول جاؤں یہ شیر نہ بھولیں گے ورثہ رشتہ دار پتر عزیز جمع دعا مانگ رہے ہیں مالک آسانی پیدا کرے رخصت ہو جائے باوری مشورہ پڑے دین پریشان و ملک الموت ضروری نہیں مرنے کے لیے ملک الموت ضروری نہیں مرنے کے لیے ملک الموت ضروری نہیں مرنے کے لیے منکروں کے لیے ماتم صدا کافی کیا بات اے کراچی ہے سبحان اللہ کیا بات ہے بڑا سونا سنی بھائی عطا کافی ہے ڈیر ساری لمبی نظم مذہب زندگی باقی ملاقات باقی پوری پڑھ سو ایک شعر اور سن لو عطا کافی ہے شفا کافی ہے دعا کافی ہے سزا کافی ہے صدا کافی ہے عدل شیئن بڑا جنت دلالچ تھوڑا جو میرے نال سفر کرے گل مکدی پئی میں ممبر پاک تے کھڑ کیا تے پہ سن ککھ لالچ نہیں جنت کوئی بندے چپ کر گئے جنت دا لالچ نہ ہوے جنہاں لب دی نہ ہوے اے ہاتھ ماں میں زمانہ دیکھ اے شیاں دے نکے نکے بالاں کول بھی پوچھ لو سن رکھن ککھ کنڈا لالچ نہیں سی اون دی وجہ دلیل پوچھن وقت اتنا کچھ کیوں جلیز کاظمی دلیل پہ دین دے اس لیے راستہ جنت کا نہیں پوچھتے ہم اس لیے راستہ جنت کا
نہیں پوچھتے ہم اس لیے راستہ جہالت کا نہیں پوچھتے ہم مومنوں کے لیے کربل کا پتہ کافی ایک شیر قصیدے دا پوری دنیا میرا قصیدہ پہچان بنیا سو جی گٹ نے ایک سو جی دے تسی جو سگ بیٹھے ہو سارے قصیدہ علی دی علی بیٹی دا سبحان اللہ علی دی مریم مزاج بیٹی کربلا دی شیر دل خاتون سبحان اللہ بھرے دربار میں ظالم سے یہ بولی زینب سبحان اللہ بھرے دربار میں ظالم سے یہ بولی زینب نشہ ظلم و ستم تیرا اتر جائے گا تجھ پہ تلوار چلانے کی ضرورت کیا ہے تو تو سجاد کے خطبوں سے ہی مر جائے ہاں جی بسم اللہ تجھ پہ تلوار چلانے کی ضرورت کیا ہے تو سجاد کے خطبوں سے ہی مر جائے اصول یہ ہے کہ وہ بھی اصول لگتی ہے علی کے ذہن میں زینب رسول لگتی ہے کہا بطول نے کئی بار ایک باری نہیں کئی بار اپنی بیٹی سے بطول میں ہوں مجھے تو بطول قصیدہ پنجابی زبان دا میں میڈل بھی ملے اس قصیدے تو باوجود تو پتہ ہے ایک دو شیر مولا دنیا دراز سنو سلوات مل کے بابا سے بلند پڑھو میں پھر بھی تکلیف کرنا بلند سلوات پڑھے ہاں پیودا سایا دھی ہے دھی دھی ہے دھی دھی پیودا سایا دھی ہے دھی دھی ہے دھی دھی ہے دھی دھی آواز اٹھے رکھ دھی پیودا سایا دھی ہے دھی دھی رب منو یہ حکم دیتا ہی بچھے چھوڑ کے راچی آلے گل حسن دینا ہولے جدہ چلہ حسین دی جدی جڑا ٹکر حسین دی جدی دا صدقہ کھان بڑا میں علی دی بھی دی جرات بڑا میں حسین دی بھین دی طاقت بڑا میں عباد دی مرشدادی دی میناد ماتمی دا حد تلے رہ جاوے ہو نہیں سکنا سین دے طریقے کھول کے نوکر دی بات وزن کری میرے حق کے دعا کر دوی بھائی شام پہنچ کے دشمن دے گھر شام پہنچ کے دشمن دے گھر علم لوایا ہتھانو سلام ہے بھائی یہ ہتھ امام زمانہ دے گھر بہت شکریہ بھائی خدا گواہ راضی ہیں یہ معرفت دیں اصول ہیں مولا دنیا اندراز فرماوے بھائی میں کوئی تھک نہیں جانا یہ فضائلے چی روپن ہاتھ نہیں مرنے نوکر شام پہنچ کے دشمن دے گھر شام پہنچ کے دشمن دے گھر علم لوایا بندے رو پین رخ بدل گیا جی بسم اللہ چلو
بسم الله بسم الله سيد کی معرفت یاس ہوا اچھا پھر بڑھ دینا میں فضائل ہی پڑھتا رب منوایا دی ہے دردی علم لگایا زندگی دی داد اکٹھی کر قاضی نوں دے حق ادا نہیں ہوندا شیر ایڈا بڑا پی پڑھدا اے در وانگو ٹردا اے قاضی اے در وانگو ٹردا اے قاضی ٹرن سکھایا حکم ملے بسم اللہ ہاتھ نہیں بڑھنے میں نکر ہاں پوری دنیا میں ایک وین کی طہور ذاکرین بھی کیتا ہے لیکن میری پہچان بنے ہیں میرے والد صاحب دے مالک درجات بلند فرماوے انہا دا لکھ ہویا وین ہے میں جتھے بھی جاننا ہوں آتمی حکم کر دن او دی غربت سنا جن دی عمر تھوڑی ہے دکھ ڈھیرا نوکرا تے او دی حسرت سنا جنو آلیا اٹھارہ برکے پا لیا تے مجلس نہیں ہے کربلا ہے میری کوئی ذاکری نہیں ہے تیرے اپنے دل دا درد ہے کربٹ جو بدلتی تھی تو دکھ جاتے تھے کان ہائے کر چھنی ہائے تے کچھ نہیں لگتا اکثر ذاکر مولوی پڑھ دنی تنی ہائے کری جو نالا لگ گواہ بن گیا پوری دنیا جو میں آکھیا اتنی ہائے کریں بار پتہ لگے کوئی جنازہ اٹھ دا تسی گواہی دے سو جنازے اوہ چنگے ہوندے ہیں جنازے نال کوئی رومنا لگ جس جنازے نال رومنا لگ کوئی نہ لوگ پوچھ دینے دا اپنا کوئی نہیں من ممبر دی قسم قبر حسین جدن تو ہائے کرتا ہے نا پردے چاہیو دی ماں دے قدماں تے ہاتھ لا کے دی اما اے ساڈے کے لگ دے نا بی بی ادی تیرے پیو دے ماتم دار نا ہاتھ بن کے ادی کربلا ہو نا میرا بابا اج نہ مری وے ہا واہ واہ ہائے تیرے واسطے تے ہن نہیں اندی ہن پن نوی نوکر میں نوکر میں بابا جی نال پڑھاندا اس کافی مدت پہلے کربلا گام میں شاہو نہیں یہ گل کی تھی کربٹ جو بدلتی تھی تو دکھ جاتے تھے کان جب تلک زندہ رہی سونے سے گھبراتے ایک ماتمی ماتم کر دے اٹھے کہ شاہ جی تسی بڑی حسین دی تھی دی غربت جی نوکر میں دارین قربان کر دے وہاں بھائی جانا کہ بچے دی فطرت ہے جتھے نندر آوانے اتھائیں سم میں دے اے قبر حسین غلط پڑھا بی بی معاف نہ کرے جتھے نندر آن دی یہی ظالم ظلم دینا روٹھے گر بلا تو لے کے شام تک اتنا مارے ہے اللہ بھائی اللہ میں دارین قربان کر دے کروڑ جو بدلتی تھی تو دکھ جاتے تھے کان جب تلک زندہ رہی سونے سے ایک ماتمی ماتم کر دے اٹھے ہو بابا جی تسی پڑھی یہ حسین دی دھی دی غربت تسی اجازت دے ہو تو میں حسین دی دھی بے کسی پڑھا بابا جی کتری اپنے جذبات نے تو ماتمی حسین دا کیا کھڑا چنے منہ تے ماتم کر کے دے شاہ جی سہمی ہوئی کانوں کو چھپا لیتی تھی جب سکینہ کو مسلمان نظر آتا ہے واہ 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 ہاتھ پکڑ رہا ہوں سلام بسم اللہ کر رہا ہوں کربلا نوکر ہاں ہاتھ نہ بن نوکر ہاں
هات من دوس هم شامي غريب من دوس هات يا هات من كيادي انا مارس هات غازي ماريا يا بابا بيني وطول مجلس بيني ਮੇਰੀ ਕੋਈ ਲਾਕਰੀ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਆਪਣੇ ਦਿਲ ਦੇ ਦਰਦ ਤੁਸੀਂ ਅੰਦਰ ਦੀ ਲੱਖ ਦਫਾ ਸਹਿਮੀ ਹੋਈ ਕਾਨੂੰ ਕੋ ਛੁਪਾ ਲੈਤੀ ਥੀ ਜਬ ਸਕੀਨਾ ਕੋ ਮੁਸਲਮਾਨ ਨਜ਼ਰ ਆਵਾ ਪੁੱਛਦੀ ਆਈ ਇਹ ਪੱਖੀ ਕਿਨ ਪਵੇਂਦੇ ਸੈਯਦੁਲ ਸਾਜਦੀਨ ਰੋਕ ਕੇ ਅਖਿਨਾ ਰੋਜ਼ੀ ਦੀ ਤਲਾਸ਼ ਸ਼ਾਮ ਹੋਵੇ ਉਹ ਪੱਕੀ ਹੱਟੇ ਨਾ ਹੱਥ ਜੁੜ ਵੰਜੇ ਨਾ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਖਮੀ ਕੰਨਾ ਲਈ ਦੀਦੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਬਨ ਕੇ ਆਖਿਆ ਸਜਾਦ ਹੁਣ ਕਿਨ ਤੋਂ سيدي هون وين دفن اپنے اپنے گھرن نو روکیا کیا جان دیا بیمار ہیں بات میرے سوالا تن ڈھیر بیمار کیتا ہے لیکن فرق ہے تو مردیں میں مستورا تو قیدیئے میں قیدینا تو شبیر دا پتریں میں دیا میں وعدہ پہ کر دیا آج دے بعد کوئی سوال نہ پوچھا ایک سوال دا بھین نو جواب دینے رو کیا دے پوچھ میری کہہ دین بھین آتمن کیا دیا پکیاں دے بھی گھر ہوں دین کدی میں بھی گھر ویسا رو کیا دے ہر کہیں بلنے تیری قبر شام بلنے واہ واہ جی بسم اللہ نوکرہ نوکرہ بابا نوکرہ اوکا حکم کیتا ہے ماتمیاں بالکل میں مہن دے نزدیک ہاں میں سارا مضمون پڑھ ہی نہیں سکدا نہ تو سن سکدے زندانوں ملیا جدی چھت کوئی نہیں پوچھ دی ائی شام وچ ہوا نہیں گھلدی بی بی اکھ نہ گھلدی ہے پر سن نہیں لگدی خدا گواہ ہے تجھے نے جگہ دی وی بے بس ہے نکل سی میں حسین دی دھی دا دکھ پہ پڑدا مسافرم پر مہمانا اتھے آئی جتھے ماں بیٹھی ہے ایک کہہ دن دھی ایک کہہ دن ماں دے کولا کے بیٹھی تے رو کے پیا دی اما مرن والے دی وصیت پوری کری دیئے جڑا بندہ دھی رکھدا ہے کرسی تڑپی امراؤل قیس دی دھی اصغر دی اما تیری میری سین رباب ماں مر ونی بیٹا کیوں جی انگل نہ پہ کر دیو اما میں تے زمانے دا دستور پوچھے جی بیٹا کری دیئے رو کے دی اما میڈیا چند وصیتاں ہائے بی بی آدھی ماں مر ونی وسیتا کیوں جائیں رو کیا دی من بھرا کے ہر کہیں ورن ہے تیری قبر شام ورن واہ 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 ہن ہائے کرے ہن شرم نہ کرے اما تواڈیاں چھٹن کہدا میری قبر ہو سی شام جڑے غازی دے مریدو منت لوے تواڈا گزر ہو سی کربلا سو میرے چاچے غازی دی قبر تے بن کے اکھائے حسین دی دھی تیرے نال منی گئی دور دیا وسلیا دیا تے پے کے ناراض نہیں واہ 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 حوصلہ اینو پکڑ لے بھائی حوصلہ بھائی حوصلہ مارن مقصد نہیں مکان مقصد نوکرا غازی دی قبر نو گلا کیا کہ بھتری منی گئی ہے اما قسمت تن وطن لے جاوے تے میری بہنو جیندی ودی ہووے جنو 28 رجب نو ٹردے اکبر بھرا اٹھ تو لایا تے میری بیمار بہن آکھے اٹھ تو نہ پہلاں دی تیری چڑھی جنج تو پہلاں نہیں میری طرفوں آکھے چنگیاں ہوں جڑی نال نہ ہوں آئی جڑی تیری بابے پھوایا ہیں مندے باند رہ گئے تے دور لہ گئے ختم بیان چار جملے تے ایک میں جس میں دا حکم اس زندان دے وچ بابا جی پتہ لگا ہندا دی دھی رملن شبیر دی دھی کہہ دے مر کوئی بھی نہیں ویندا نہ کہیں تے زاکری مک ویندی مک ونجیا سجاد تے مک ونجیا قدمت تے ہاتھ لا کے دی آقا زادی میں تو ہن پتہ لگ گئے تو تے ساڈے مرشد حسین دی دھی ہے بی بی این ڈٹھا جی میں کاری قرآن بی بی ادن تین کہیں دسے ہے آدھی میں نے ماں دسے ہے ساڑا مرشد حسین ہے اگلا جملہ ہائے وست کافی ہے قدمت ہندہ دی دی ہاتھ لا کے دی آقا زادی کوئی میرے لے کو حکم بی بی یا دن کہہ دیں گے اندے کیڑے حکم ہائے ہائے واہ قدر کی تھی بھلا ہوئی یار ان پکڑے پکڑے لے بابا پکڑے جوانی مانے قدر کی تھی نے بھلا ہونے بھائی بھلا ہونے قیدیاں دے کیڑے حکم ہوندے بے وطناں دے کیڑے حکم ہوندے قدمت ہاتھ لا کے دی میں ماں دسے منہ وڈے لج پا لین نہ بوہے تو وجتے خالی کوئی نہیں گیا
کوئی ایک حکم کر دیو کنیز دا ضمیر مطمئن ہو جاوے شبیر دی دھی ادی اسی کین رون دے نا ویک سکدے ساڈا اپنا مقدر جے پھر سکدی ہیں من پیو دا سر منگا دے مذر بھائی کراچی والے برداشت کریں میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا اتنا سر جلدی آیا نہیں جتنا جلدی میں پڑھنا تے تسی سننا سپاہیاں حکم دتا سپاہیاں شبیر دا سر چ جبریل دے پراں تے سمن اللہ حسین مہر نبوت تے سوار ہومن اللہ حسین کئی نو کچھ نہ آکھن اللہ حسین گردن چو خون جاری جڑا بندہ جے بھی ہائے نہیں کر سکیا وقت جن دے ہتھاں تے آیا ہوندی اکھاں چو خون جاری جڑا بندہ اجے بھی ہائے نہیں بھی کر سکدا وقت جن دی جھولی چایا ہوندے کناں چ رکدا ہی نا واہ بھائی کیا بات ہے کیا بات ہے بھائی بالکل میں دے کری جھولی ایک سر زندگی درو ایک تاریخ دا ورک پڑھ کے جا رہے ہیں زندگی درو میں اگر چار جملے ہیں شبیر دا سر دھی دی جھولی چ ہند دی دھی رون لگ آقا زادی لجپال دی دھی کریم دی پوتری میری یہ مجبوری میں دسے ماں تے ساڈا مرشد حسین نے میری مجبوری ہے میں تیرے بابے نوں ڈٹھو یا نہیں لیکن تیرا تو بابے دسا سکدی ہے جڑا سر تیری جھولی چ ہیو سر تیرے بابے دا جے تن سمجھ آ گئی اگا پڑھن دی لوڑ نہ راسی بی بی یادی ہے میں پھوپھی کولوں پوچھ کے دینی ہاں قدمہ تے ہاتھ لا کے آدھی ہے پیو تیرے پوچھ دی پھوپھی کولوں اس گل دی سمجھ نہیں آئی بی بی آدھی ہے کربلا تو لے کے شام تک انہاں کمینا من اتنا مارا ہے میری دید مک گئی ہے حوصلہ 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 میری کمر جھک گئی ہے میری ہڈیاں پانی واہ واہ پکڑ لے بابا پکڑ حوصلہ بابا حوصلہ حوصلہ نہ کر میں دارین قربان کر دے واہ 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 تسی مقتل دیاں کتاباں پڑھ کے وچ نوکراں نوکراں کربلا تو لے کے شام تک انہاں میں اتنا مارے میں بڈھڑی ہو گئی صاحب مقتل لکھ دے پڑھ لکھے چہرے میرے سامنے رونق افروز ہیں یقیناً مقتل کی کتاباں نال تہاڈا ہے تعلق ہے مطالعہ بھی کردے اس کوئی ایسا ظلم نہیں جڑا انہاں کمینیاں سادات تے نہیں کیتا اسی زاکرین تہاڈے ڈر تو نہیں پڑھدے ایسے ایسے ظلم انہاں ظالماں کیتے نے تسی برداشت بھی نہیں کر سکدے کربلا تو لے کے شام تک انہاں بڑا مارے جڑا بندہ دھی رکھدا ہے مینوں پتہ ہے بے ساختہ ہے کرسی ہوندی وجہ شریفاں نوں پتراں نوں دھیاں دے دکھ ڈھیر ہوندے نے کربلا تو لے کے مزر بھائی شام تک انہاں بڑا مارے پر حسین دی دھی نوں انہاں وکھرا کر کے مارے ہائے سوال کروں دی وجہ ایک مقام تے معصوم سوال کی تشمر تے سارے ان مارے ہی پر ڈھیر میں کیوں مارے ہی ایک کمینا دے دی خاص وجہ ہے بی بی آدھی یہ وجہ تا دس بغیرت آدھا تیرے پیون ماریان میں تیرا ضربان خنجر بھی کھنڈا ہا خنجر تلے زہرات پتر تس بھی نہیں چھوڑی تے جدہ اوندے سامنے میں تن تمات مارے نا خنجر تلے گردن پھیر کیا دا غازی میری دھینو پیاوا غازی آدھا بھین بھرا جی چپ جو کھا گئے پڑھ لوا ازادار سن لو واہ بھائی واہ ادا جتھے میں حسین نو تکلیف پہنچاونی ہوں اتھے میں تیرے تے ظلم کردا قسمت پیو تے دھی دی دا محرم میدان کربلا دھی پیو دے کول گئی پیو دی مک گئی زندان شام پیو دھی دے کول آیا تے دھی دی مک گئی بھرا دے ویدیاں بہن مر گئی ایک دعا منگو میں وینڈ کروں
سارے دعا دے حد دراز کرو مجلس ہو گئی یار اس وین دے حکم وین دعا منگو شل پردیش وچ کوئی نہ مرے وطن دا پت پردیش وچ ہوندے خدا نہ خاصتا مری ونجے مرد ہوئے جس میں دے ہائے نہیں کیتی میں لگ دے انہوں سمجھ نہیں ہے مرد ہوئے مستور نہ ہوئے مذر جے کراچی آلے برداشت کریں تے ایک اور دعا منگے نا دعا منگ اللہ نہ کرے مستور ہی ہوئے وقت دے ہتھاں جے زنجیر نہ ہوئے واہ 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 بھیرہ دے ویدیاں بہن مر گئی سید الساجدین دی رات ودی آسمان دو ڈٹھس زمین دو ڈٹھس قیدی قیدن بہن دو ڈٹھے جڑا وین کیتا وین سن لے اکھ جانے 1400 میل دی تھکی ہوئی سید آدھی جانے آدھا پیاں زندہ ان دے دردے رات رو کے ریادہ پیر سجاد سید رو کے آدھا مار بھیڑ گئے پردیس دے ویج بیا مگدہ ہائم اور کرما تو واہ واہ لکھ دفعہ میں تیرا نو کرا ہاتھ نہیں بننے جی بسم اللہ میں نو کرا مر بھیڑ گئی پردیس دے وچ بھی امگدہ واہ واہ عزت تالیوں تے میرا امام بند بند زمین تے بہ گئے رد وتی ہوئی ہے ایو جے وائن کیتا زندان ہل گیا پر نئی شبیر دا بیمار پتار سیدہ دے مچاوڑا میت سکینہ دا کرو ہاتھ مڑے آلا جیو ڈھیر سزا ناو کر سام بھیڑ دے دفا بہوا ہو سلا نوکرہ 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 واہ واہ بسم اللہ نوکرہ نوکرہ سیدہ دے مچاوڑا میت سکینہ دا کرو ہاتھ مڑے آزاد واہ بھائی واہ سونا سنے ہی جتنے سنی یہ شیعہ یہ شبیر دارم ایدے سید منت کردارم بھول کے شراب نہ پیوی شراب سیدان دا بڑا نقصان کی تخت بے کے شرابی شراب پی درے کئی گھنٹا دے بعد بے غیرہ تا دا ڈسو کیڑی ہے زینا بھول کے شراب نہ پیوی ہائے تاش نہ کھیڑی انہ دو کم دے وجہ دے نار کمینے دے دربار 4 گھنٹے رد رون دے رہے سیدہ دے شراب مند کر میں نو پانی دے میرے کنڈے کڈنا لی بین مر گئی تاش بند کر پانی دے میرے گرم زنجیرہ دے پانی سٹن آلی بہن مر گئی ہے مکیاں میرے حصے دیاں مجلس عزت تلے نوری کنات لگیاں زمزم دا پانی ہے ارادہ تمہیں کر دے وہاں عزت تلے زمزم دا پانی جناب فضا غصہ سے اڑا شروع بھی دیر دیر جو گزری ہے امام دے وہاں بلندو ان زمین لیے اللہ دار چلائے ملائکہ تشبیح چھوڑی ہے پورا جنت چھوڑی ہے فضا مادم کر دی ہوئی بہرہ یہ روکی رو کیا مت آوے جی سیدہ دے رو میں نہیں تے کیا کرا اتنی دیر ہو گئی میری بہن دا غسل مکمل نہیں رو کیا دی گلے نہ دے ماں دی مجبوری ہے سیدہ دے دادی کیڑی مجبور ہے بی بی آدی اے زنجیر نہیں لہا دے بیڑ تڑی دے میرا قیدی پتر سجا زنجیر پہ واسطہ
ਗੱਡੀਆਂ ਵਿੱਚ ਮੂੰਹ ਬੰਦ ਹੋ ਗਏ ਜ਼ਖਾ ਅੱਛਾ ਬਾਬਾ ਨੋ ਅੱਛਾ ਹੱਥ ਨਹੀਂ ਬਣਨੇ ਅੱਛਾ ਬਾਬਾ ਨੋ ਕਰਾਂ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ ਮੈਂ ਤੇਰਾ ਨੋ ਕਰਾਂ ਹੋ ਪੜਾ ਮੈਂ لك دفعه بيبي قاضي زنجير نيل لحظه بيل تاڑي دي میرا قیدی پتر سجا دے زنجير پہ واسطے ہڈیاں وچ منہ بند ہو گئے لگا بیبی قاضی نہیں سمجھ آدی ਪਹਿਵਾਨਾਂ ਦੇ ਲਹਿਰਾ ਜਿਹੜਾ زندگی دا پتہ نہیں کرے موڑ تے مک جاوے حکم جو دیتا سوت پڑ چھوڑا میں تازہ داران دی ماتمیان دی جتی دا نوکران ڈر دا مطا برو دے معاشر میرا دامن پکڑ کیا کن سیدا ہوں ساڑے تے رومن دی پابندی تا کوئی پابندی آئی تے علی دیا دیاں تے سامنے بھراوا دی اللہ جا ایک وین دی دادا جی بسم اللہ کرام روحانیت ہے روحانیت ہے آخری بندے تک ہر بندہ رو رہے میں نے ایک گل دسو مزدور دی بیٹی مر جاوے میت کیڑی شے تے چندو مجلس ہو جاسی چار پائی تے اے تا کائنات دی بادشاہ دی دھی دا میت آئی سجاد دی بہن جو مر گئی آئی میت چار پائی تے چاہیس اے چار پائی تے چاہیس وقت ماتم نہ کر غلط بڑا بی بی معاف نہ کرے کڑیاں لے ہتھاں تے کڑیاں لا میت جائے بھراؤ دے گل چ تاؤ کبھیڑ دے گل چ رسیاں مزر جے رو گئی تے مت وین پیا پڑ دا عزت والے بھیڑ دا میت چا کے ٹرا ہوا او دا یہ میت مینوں دے میں محمد تھوڑا جا آواز دے وا دوا او دا یہ میت مینوں دے میں حسن وا دوا او دا یہ میت مینوں دے میں علی وا دی او دی وین آئے سجاد دی رات ولی آواز پیاں دی اگے آوڑ لے امیر میں کربلا دا غریب ہوں سر دا پرسا رو گیا دی ہر کوئی آئے میرا چاچا غالی نہیں وہاں تیا دادا بالو ہوئے نا اے میلا چولا نہ پا واہ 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 بانی مجلس ہے اجازہ تو ہر کر دیوا اذا تالیو کھٹی کھٹائی قبر ملیو قبر چنو ہاتھ لہرو ویلو سیدہ دے کون میں غریب تے ملت نہ ہوان آواز دے سنیار میں اکبر سیدہ دے کیوں تکلیف کی دی ائی میں میر دفن کرن وا سیدہ دے قبر چین کوئی نہیں میں نو مجبوری لے کی آنا سیدہ دے کیڑی مجبوری راج رو نہیں علی اکبر رو کی ادا آیا معافی منگے سکینہ تو میرے شہر زخمی میری نگری وچ شمار کولو بے جرم مری لیا آیا معافی منگے آیا معافی منگے آیا معافی منگے سکینہ تو زخمیاں تھئیے میری
نگری وچ شمار کولو بے جرم مری لیا پیندے منہ دے زخم ਚਾਬ ਕੀ ਦੀਏ ਜਿਵੇਂ ਕਹਿ ਦੇਣਾ